بسم اللہ الرحمن الرحیم۔ عزیزاں، اے مئے مبارکیں حدیث مرچگیں ابو ہریرہ رضی اللہ عنہ روایتا چیں کہ ابو ہریرہ فرمائنے، قال: اوصانی خلیلی صلی اللہ علیہ وسلم بثلاث، صیام ثلاثة ایام من كل شهر، وركعتي الضحى، وأن أوتر قبل أن أنام۔ اے حدیث صحیح بخاری و صحیح مسلم تہا ایں، و ہنچو کہ ما گو کہ سجیں حدیث ما وانگا ایں، صحیح بخاری و صحیح مسلم تہا ایں۔ و صحیح بخاری و صحیح مسلم حدیث عزیزاں، ہنچو کہ علماء فرمائتا کہ لا يتناطح فيه كبشان، دو گرانڈ ڈکر نوا اشانی صحیح خلافا چے۔ اے یک عربی بتلے، اگاں اے جاگہ گوشی دو گرانڈ ڈکر نوا، بزاں اے چیز پکا صحیح چیزاں، اے چیزا ہچ خلاف نیستیں۔ اے حدیث ابو ہریرہ، ابو ہریرہ نام ہنچو کہ ما پیسرگیں دیوان گوشتگا کہ امام ابن حجر سی نام تک رسیدگا، گوشتگا کہ راجح تریں نام عبدالرحمن ابن صخر الدوسی ایں۔ اے چیز امام نووی ہم ذکر کتا، کتاب الاربعین نوویہ۔ گوشتگا کہ اوصانی، کہ رسول صلی اللہ علیہ وسلم وصیت کتا، اوصانی خلیلی، منا رسول، منا وتی دوستا وصیت کتا صلی اللہ علیہ وسلم۔ و خلہ ہما مستریں درجانی سنگتی ایں، دوستی ایں۔ یکے گوشی منی سنگتیں، یکے گوشی منی دوستیں، یکے گوشی منی خلیل، خلیل بزاں ہما مستریں درجہ دوستی ایں۔ و رسول صلی اللہ علیہ وسلم گوشی کہ لو كنت متخذا خلیلا لاتخذت ابا بکر خلیلا۔ اگاں من سکیں مستریں دوستے گڑا بزرتیں، من گڑا ابو بکر صدیق رضی اللہ عنہ وتی مستریں دوست کتگا۔ وانچو کہ اے حدیث شی کہ فرمائنی ابو ہریرہ کہ بثلاث، رسول صلی اللہ علیہ وسلم من سے وصیت کتا۔ اے وصیت وتی امت واسطہ آیا، رسول صلی اللہ علیہ وسلم تاں قیامت وحدہ۔ صیام ثلاثة ایام من كل شهر، سے روچ روچگ ببیں ہر ماہا چے۔ انچو پیسرگیں دیوان ما زرتگا، الحسنة بعشر امثالها، یک روچ روچگی 10 روچ برابر آئیں۔ سے روچ روچگ بے، سجیں 30 روچ روچگ بیتے۔ 30 روچ روچگ بے، سجیں سالا تو روچگے۔ کہ صیام دہر، کہ صیام الدہر، انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیت حدیثا۔ وركعتي الضحى، کہ ضحی دوئیں رکعتاں۔ ضحی رکعت ہمیں اشراق نماز کہ ما واننے۔ روچ درائگا تقریباً 15 منٹ رند۔ انچو کہ علماء فرمائیں، روچ در کے تیر کمان تیری برابرا بی، روچ در کے تیر کمان تیری چہ برز بی، گڑا اے ضحی نماز ٹیم بی۔ تاں ظہر بانگا 10 منٹ پیسر۔ ضحی نماز عزیزاں، کمتر کمتر اے نماز دو رکعت ایں۔ تو گیشتر ہمینچو کت کنے بکنے۔ او اے عزیزاں، ہر یا بوگیے شکرانہ ایں، انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتہ وتی حدیثا، انسان بوگی شکرانہ ایں۔ اشیا چہ رند رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ وان اوتر، ابو ہریرہ فرمائتا کہ رسول صلی اللہ علیہ وسلم سیمی وصیتی، وان اوتر قبل ان انام، کہ ما وپسگا پیسر وتر بوانا۔ وتر عزیزاں، یک رکعتے ہم تو وانت کنے، تو سے رکعت ہم وانت کنے، تو پنچ رکعت ہم وانت کنے۔ وتر باز طریقہ رسول صلی اللہ علیہ وسلم وتی زندگی وانتگاں۔ ہرچ طریقہ صحیح حدیثی ثابت ہے، مردم بوانیتے۔ او وتر ہمیں نمازے کہ رسول صلی اللہ علیہ وسلم سفر حالتا ہم الگ نداتا، اقامت حالتا یا جاگہ بازاری بیتا نشتا مکہ، مدینہ، ہمیں وتر رسول صلی اللہ علیہ وسلم الگ نداتا۔ گڑا ما پابند ببیں وتر نمازا۔ وتر یک سنہ مؤکدہ، یک سنتے کہ رسول صلی اللہ علیہ وسلم بہ الگ نداتا۔ امام احمد حنبلہ جست کت کہ مردم وتر نماز نوانی۔ امام احمد حنبلہ فرمائتا، ذاک رجل سوء لا تقبل له شهادة۔ اے حرابیں مردے، اشی شہادت قبول نہ بیتیں۔ سکیں اہمیتے وتر نماز گڑا عزیزاں ہستیں، ما وترا الم مدییں۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.